اکين ۾ سرمو پائڻ. دوکو ڏيڻ يا ٺڳڻ. پئسا ٻيڻا ڪري ڏيڻ جي لالچ ڏيئي، هو ڀائي امان جي اکين ۾ سرمو پائي ويو. اکين ۾ ويهارڻ. جيء ۾ جاء ڏيڻ. سڄڻ اچي ته کيس اکين ۾ ويهاريان. اکين ۾ وسڻ. هميشه ياد رهڻ. جنهن سان دل جو ناتو آهي، سو اکين ۾ وسيل هوندو آهي. اکين ۾ لحاظ هئڻ. فضيلت وارو هئڻ. گوبند کي اکين ۾ لحاظ آهي، وڃ ته عزت سان پيش ايندو آهي. اکين ۾ ڪنڊو ٿيڻ. ڪنهن جي اکين ۾ کٽڪڻ. هيمون ڪالاڻي آزاديء جي هلچل وقت انگريز سرڪار جي اکين ۾ ڪنڊو ٿي پيو هو. اکين ۾ جاء ڏيڻ. عزت ڏيڻ. اسين سنڌي مهمان کي اکين ۾ جاء ڏيندا آهيون. اکين جو ٺار. تمام پيارو. ٻار ماء جي اکين جو ٺار هوندو آهي. اکين جو پاڻي سڪڻ. روئي روئي ٿڪجي پوڻ. پتيء جي موت تي ڪملا ايترو ته رنو جو هن جي اکين جو پاڻي ئي سڪي ويو. اکين جو ڍؤ هئڻ. ٻاهرين خوشي. ڪوڙ جي ڪمائي رڳو اکين جو ڍؤ آهي، ان سان من جو سک ڪونه ملندو آهي. اکين هوندي انڌو ٿيڻ. جاچڻ بنا ڪم ڪرڻ. سڀ انب ڪنا وٺي آيو آهين. اکين هوندي به انڌن وانگر ڪم ٿو ڪرين. اکيون آب ڪٽورا هئڻ. خوبصورت ۽ دلڪش اکيون هئڻ. سهڻيء جون اکيون هيون آب ڪٽورا، جن تي ميهار عاشق ٿي پيو. اکيون آليون ٿيڻ. اکين ۾ ڳوڙها ڀرجي اچڻ. هن جو سڪيلڌو پٽ گذاري ويو. اها ڳالهه ٻڌي منهنجون اکيون آليون ٿي ويون. اکيون بند ڪرڻ. گذاري وڃڻ. هن جي بيماري ڪانه لٿي ۽ نيٺ هڪ ڏينهن هن اکيون بند ڪري ڇڏيون. اکيون ٻوٽڻ. گذاري وڃڻ. ادا ساهه تي ڪهڙو ڀروسو. ڪنهن وقت به اکيون ٻوٽجي وڃن. اکيون ٻوٽي هليو اچڻ. رستو سڌو سلامتيء وارو هئڻ. ملير ۾ ڪنڊ وارو گهر منهنجو آهي. بس اکيون ٻوٽي هليو اچ. اکيون پائي ويهڻ. انتظار ڪرڻ. عمر جي قيد ۾ ماروئي پنهنجن مارن لاء اکيون پائي ويٺي هوندي هئي. اکيون پوري ڪم ڪرڻ. لاپرواهيء سان ڪم ڪرڻ. تون ته ڪو به ڪم ڌيان سان نٿو ڪرين. هر ڪو ڪم اکيون پوري ٿو ڪرين. اکيون ڀرجي اچڻ. اکين ۾ ڳوڙها ڀرجي اچڻ. هن جو اهڙو خراب حال ڏسي اکيون ڀرجي ٿيون اچن. اکيون ڀڄڻ. اکيون آليون ٿيڻ يا ڳوڙها ڀرجي اچڻ. سنت ڪنور رام جي شهيد ٿيڻ جي خبر ٻڌي لکين ماڻهن جون اکيون ڀڄي پيون. اکيون کلڻ. سمجهه پوڻ. سيٺ پنهنجي نوڪر تي اکيون ٻوٽي وشواس ڪندو هو. هڪ ڏينهن جڏهن هن کي چوري ڪندي ڏٺائين ته سندس اکيون کلي ويون. اکيون ڳڙيون ٿيڻ. ننڊاکڙو ٿيڻ. منجهند جو روٽي کائڻ کان پوء منهنجون اکيون ڳڙيون ٿي وينديون آهن. اکيون ڦاٽڻ. تمام گهڻو عجب ٿيڻ. ڳوٺاڻي جڏهن شهر جون وڏيون جڳهيون ڏٺيون ته سندس اکيون ڦاٽي ويون. اکيون ڦاڙڻ. عجب ٿيڻ. هيئن اکيون ڦاڙي ڇا پئي ڏسين؟ ڪڏهن هاٿي ڪونه ڏٺو اٿئي ڇا؟ اکيون ڦوٽارڻ. ڪاوڙ سان نهارڻ. تون اکيون ڇو ڦوٽاري رهيو آهين؟ مون ته تنهنجو ڪجهه بگاڙيو ڪونهي. اکيون زمين ۾ کوپڻ. شرمسار ٿيڻ. جڏهن ظاهر ٿي پيو ته هو ڪوڙ ٿو ڳالهائي، تڏهن هن جون اکيون زمين ۾ کوپي ويون. اکيون ڏڙا ڏيڻ. اکيون ڪمزور ٿيڻ. ڪيترن ڏينهن کان تون ڏسڻ ئي نه آيو آهين. اکيون ائين ڏڙا ڇو ڏئي ويون اٿئي؟ اکيون سڄائڻ. ڏاڍو روئڻ. هاڻي سٺي محنت ڪري وري امتحان ڏي، هيئن اکين سڄائڻ مان ڪو فائدو ڪونهي. اکيون وٺي ويهڻ. نظر وڃائڻ. وڏي ماتا ۾ اڪثر ماڻهو اکيون وٺي ويهندا آهن. اکيون وڇائڻ. انتظار ڪرڻ. مومل روز رات جو راڻي لاء اکيون وڇائي ويهندي هئي. اکيون لال ڪرڻ. ڪاوڙ يا غصو ڪرڻ. منهنجو وڏو ڀاء ڏاڍو غصي وارو آهي. ڪير ڪجهه چويس ته اکيون لال ڪري کائڻ ايندو آهي. اکيون مٿي ڪري هلڻ. مغرور هئڻ. اکيون مٿي ڪري ٿو هلين، ڪٿي ٿاٻڙجي ڪري نه پوين. اکيون ڪاپار ۾ هجڻ. گهمنڊ هئڻ. نئين ايڪٽر جي پهرين ئي فلم سپر هٽ ٿي آهي، ان ڪري اڄڪلهه اکيون ڪاپار ۾ اٿس. اکيون چرخ ٿيڻ. حيران ٿيڻ. پونم جو عاليشان محل جهڙو گهر ڏسي جسودا جون اکيون چرخ ٿي ويون. اکيون ڇت سان لڳڻ. موت کي ويجهو هئڻ. شام جو جڏهن مان ڪاڪي کي اسپتال ۾ ڏسڻ ويس ته ڪاڪي جون اکيون ڇت سان لڳيون پيون هيون. اکيون جهڪڻ. لڄي ٿيڻ. راند ۾ پنهنجي پٽ کي گار گند ڪندو ڏسي مولچند جون اکيون جهڪي ويون. اکو ڦلو آرتي ڪرڻ يا ٿيڻ. سڀ وڃائي پورو ڪرڻ. تون هيئن پنهنجي سڄي ملڪيت اکو ڦلو آرتي ڪري ڇڏيندين ته سڀاڻي ڇا ڪندين؟ اگر تگر ناس ٿيڻ. سڀ ڪجهه ختم ٿيڻ. هن کي ڌنڌي ۾ ايترو ته گهاٽو پيو جو اگر تگر ئي ناس ٿي ويس. اڳٺ جو ڍرو هئڻ. بدچال هئڻ. جي اڳٺ جو ڍرو ٿيندين ته دين دنيا کان ويندين. اڳٺ جو سڱ هئڻ. ساهرن سان پڪو سڱ هئڻ. اڳٺ جو سڱ ته شينهن کي به پيارو هوندو آهي. اڳرائي ڪرڻ. ڇيڙ ڪرڻ. جهڳڙي ۾ اڳرائي ڪرڻ سان هميشه نقصان ٿيندو آهي. اڳرو پوڻ. سرخرو ٿيڻ. توکي ڪهري پئي هئي جو ائين اڳرو پئي هڏ ڀڃايئه؟ اڳيان کوهه پٺيان کائي هئڻ. هر طرف کان مصيبت هئڻ. اڳيان کوهه پٺيان کائي آهي، سمجهه ۾ نٿو اچي ته ڪيئن منهن ڏجي. اڱر ڀتر ٿيڻ. برباد ٿيڻ. هو ڏاڍو وڏو واپاري آهي، پر واپار ۾ ڳاٽي ڀڳو نقصان پوڻ ڪري ويچارو اڱڻ ڀتر ٿي ويو آهي. اگهه وڌڻ. قدر وڌڻ يا گهمنڊ ٿيڻ. تنهنجو ته اگهه ئي وڌي ويو آهي، جڏهن کان لاٽري لڳي اٿئي، تون ته ڪنهن سان سٺيء طرح ڳالهائين به نٿي. اربع خطا ٿيڻ. وڏو گناهه ٿيڻ. مون کان ڪهڙي اربع خطا ٿي آهي، جو هيئن شوڪي ٿو نهارين؟ ارواح کڄي وڃڻ. اڇا نه رهڻ. جڏهن منٿون ڪيونمانس، تڏهن نه مڃيائين. هاڻي ته منهنجو ارواح کڄي ويو آهي. جيئن وڻيس تيئن ڪري. ارواح هٽي وڃڻ. دل کڄي وڃڻ. بخار اهڙو ته مون کي سٽي ڇڏيو آهي، جو کاڌي تان ارواح ئي هٽي ويو آهي. اڙي وجهڻ. رنڊڪ وجهڻ. ڳالهه ۾ رکيو ڪجهه به ناهي، اجهي اڙي ڇو وجهي ويٺو آهين؟ اڌ ڳالهايو ڪم ڪرڻ. بنا گهڻي چوڻ جي ڪم ڪرڻ. تون هيترو چوائين ٿي، موهني ته اڌ ڳالهائي ڪم ڪري ڇڏيندي آهي. اڌ موئو ڪرڻ. ڏاڍي مار ڏيڻ. هن مولچند کي اهڙي ته وٺي مار ڏني جو هڻي اڌ موئو ڪري ڇڏيائينس.